الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، جنین جست کتا واجہ کہ جنین آدم وقتی کہ آ ماہواری حیض توکا بی، آیا قرآن مجید موبائل دست جت کن، وانت کن؟ اشی توکا اختلاف ایں کہ آیا جنین آدم ماہواری توکا ایں یا ہما جنین آدم کہ چلگ بیتا نفاس توکا ایں، آئی قرآن مجید ونت کن یا نہ کن۔ اختلاف ہست علماء، فقہاء اے بابتا۔ امام مالک رحمۃ اللہ علیہ آ گوشی کہ جائز ایں آئی واسطہ قرآن وانگ، بلے قرآن دست جنگ جائز نہ ایں۔ قرآن دست جنگ اے بالاتفاق جائز نہ ایں، بلے قرآن وانگ جمہور علماء آ گوشاں صحیح نہ ایں۔ امام مالک رحمۃ اللہ علیہ آ گوشی صحیح ایں اور شیخ الاسلام ابن تیمیہ ہم ہمے نیمگا ایں۔ تو لہذا اور مرچی علماء فتویٰ ہوں ہمے ڈولا ہمیش سرا ایں، شیخ ابن باز رحمۃ اللہ علیہ اور ایدگہ علماء کبار، اید کبار علماء کمیٹی ایں۔ تو چونکہ قرآن مجید، موبائل قرآن مجید حکمہ پورا نہ ایں، پرچے کہ قرآن گوشگ نہ بیت، درست قرآن نہ ایں، آئی توکا وڑ وڑیں چیز ہستیں۔ تو قرآن مجید آئی شعاع محفوظ ہمودا۔ چم واسطہ موبائل تو آئی ناپاکی دست جت ہم کنے، قرآن مجید مانی، وگرنہ قرآن مجید تو نہ دست جت نہ کنے ناپاکی۔ اور ہمے پیما جنبی حالت تو موبائل تر گون دست جنے، ہمے پیما حمام اللہ شر عزت بداں شو، مثلاً ایک روت ایں، اودا موبائل گون ایں، گون قرآن مجید مانے۔ چم واسطہ اشی توکا حرج نیست ایں۔ جنین آدم موبائل وتی اچ قرآن وانی اور حیض حالت توکا صحیح تریں قول ہمے معلوم بیت۔ ہمے معلوم بیت کہ قرآن ونت کن جنین آدم۔ پرچی صحیح حدیث نیست ایں۔ یک حدیث روایتی ہست ایں کہ آ ضعیف ایں، آ صحیح نہ ایں۔ مست وقت صحیح دلیل نیست ایں۔ اور جنین آدم آ کہ ماہواری توکا ایں، قرآن ونت کن، بلے قرآن دست مجاں۔ قرآن دست مجاں۔ قرآن ونت کن۔ آ کہ جنبی حالت توکا ایں، آ ونت نہ کن۔ تو بعضی علماء ہمے اے بیماری، خاصی بیماری کہ ہستاں جنین آدم ماہواری، اشی قیاس کناں جنب سرا۔ جنب سرا قیاس نہ بیت، پرچے کہ جنب آئی وقت کم ایں، اشی وقت باز ایں، اور آئی اختیار ہا جان بشودی پاک بی، بلے حیض توکا جنین آدم آ تری جان بشودی آ پاک نہ بی، تاکہ آئی چہ ماہواری نہ ہلتگا۔ چم واسطہ، واللہ اعلم، قرآن مجید ونت کن اور قرآن مجید اور موبائل چہ ونت کن۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔